Bonjour et bienvenue sur votre chaîne YouTube Tarbawiyat Mal Oustad Mohamed Boukhari. مرحبا بكم أعزائي الكرام عزيزتي الكريمات فيديو جديد على قناتكم تربويات مال الأستاذ محمد البخاري. في هذا الفيديو إن شاء الله غادي ندير معكم التتمة ديال الدرس ديال لا كومينيكاسيون اي اكت دو لونغاج انفورمي سانفورمي سور لي ماروكان دو موند وبالضبط غادي نديرو الصفحة 11 من كتاب المتعلم والمتعلمة ميز ابرونتيساج اون فرونسي 5 اني دو لونسينيومون بريمير وغادي نكملو لا روبريك ابخي ليكوت يعني من بعد السمع ديال لو ديالوغ من بعد ما قرينا لو ديالوغ وسمعناه وجاوبنا على الأسئلة ديال لا روبريك بوندون ليكوت جيكوت اي جو كومبرون دابا غادي نحاولو نكسبلواتيو هادشي نستغلو داك لي زاكت دو لونغاج اللي تعلمنا دونك ici il y en a deux personnalités célèbres Mariam Chedid et Taher Benjelloun. La question est la suivante. Regardez, observe ces deux photos. Chauffe had les deux photos. Choisis une de ces deux personnalités. Khtar wahda min had l'shakhsiyat. Cherche des informations et informe. Yani tsal ala ma'loumat et informe tes camarades ou a'ti ma'loumat l'sahabak sur son lieu de naissance. Yani la l'makan diel zdiyat dielhom. Elle a ses études, yani l'qraya dielhom. Son travail est le domaine dans lequel, yani l'khidma dielhom, ou l'majal li huma mshhorin fih, dans lequel elle est devenue célèbre. D'accord? Donc, awel haja ghadi nhedar, ana nhedar likom ala les deux personnalités. Awel haja ghadi nhedar likom ala Taher Benjelloun. Taher Benjelloun. Donc, Taher Benjelloun. Benjelloun. UN. Ghadi ndiru le nom. Le prénom, aussi date et lieu de naissance aussi profession, profession et l'AML, et les œuvres. Donc le nom, c'est Benjelloun, d'accord? Ben, il y a le Ben. Benjelloun. Benjelloun. Prénom, le huwa l'ism, c'est Taher. D'accord, c'est Taher. Taher Benjelloun. Date et lieu de naissance. Date et lieu de naissance, fin Z. Donc Z, 1945 à Fès. Z, 1945. Profession, c'est écrivain. C'est écrivain. La profession dialo, yani l'amal dialo, ou واحد الكاتب, ça fait. شنو هما اهم les ouvrages, yani شنو هما اهم الكتب اللي كتب. Donc il y en a sur ma mère. Sur ma mère. Il y en a aussi l'enfant. L'enfant de sable. L'enfant de sable, yani l'oualad dial rimal, onaya sur ma mère, yani had l'kissa ala ala l'oualida diali, l'enfant de sable, et aussi la nuit, la nuit, la nuit sacrée, la nuit sacrée, donc adoumat la tête del koutoub mshhorin and tahar menjlou. D'accord. Maintenant, radin hadar lekoum ala la deuxième personnalité qui est Mariam Chedid. Mariam, non, c'est que tu as dit. مريم شديد مريم شديد شكون هي مريم شديد دونك لو نون ديالها هو شديد لو برينون سي مريم اليني دونك نكتب دير اليني اني اني اون 1969 ا كازا بلانكا ا كازا بلانكا في مدينه الدار البيضاء ابخي Après une maîtrise, maîtrise, maîtrise à l'université, yani من بعد أنها كانت مجتهدة بزاف الجامعة ديال كازابلانكا, كازابلانكا, elle reçoit, تلقات, elle reçoit, reçoit, doctorat ديالها, elle reçoit son doctorat, doctorat, hein, doctorat de l'université. De l'université Paul Sabatier. Paul Sabatier. Donc, elle a le doctorat de l'université, Paul Sabatier, à Toulouse, France. Toulouse. Medina Toulouse, les Katouajet, en France. En France. D'accord. Moukinzido, la profession de donc c'est une astronome. يعني كتبحث في داكشي ديال الفلك
Marocaine. Marocaine. Et française. Française. Exploratrice et chercheuse. Bahita. Fait le majalada. En Antarctique. En Antarctique. Had l'Antarctique. Had l'Qutb. L'Qutb. Les gens se mettent au Qutb al-Janoubi. Donc. تخدم في القطب الجنوبي قارة توجد بالقطب الجنوبي لارتاكت سي تخي بيان دونك وكنكونو درنا واحد لا بريزونطاسيون اون انفورمي سانفورمي سور طاهر بن جلون اي مريم شديد داكوغ باسون مانتونو ا لا روبريك جو ري انفيستي جو ري انفيستي il y en a trois personnages ici. Donc, je vais lire la question avec une ou bien un camarade de classe. يعني مع واحد صديق ديالك ديال القسم. Choisissez une de ces trois personnalités. Collectez vos informations, puis par un jeu de questions-réponses. Informez vos camarades sur ses origines. Les origines. الاصل ديال هاد لي بيرسوناج لي زيتود ديالها يعني القرايه اللي قرات سا في بروفيسيونيل يعني الحياه المهنيه اي لا ريزون بور لاكيل الي سيليبر يعني والسبب علاش هي مشهوره يوتيليزي لا بواط اوتيل يعني نستعملوا هاد لا بواط هادي اللي فيها بزاف ديال الكلمات غادي ينفعونا في هاد كيسيون ريبونس Choisis une personnalité marocaine que tu connais, puis donne à tes camarades toutes les informations que tu as sur elle, sans dire son nom, ils doivent la trouver. Donc, on a qu'à dire dire واحد المعلومات على واحد الشخصية كتعرفها بلا ما تقول لهم الاسم ديالها وخلي لصحابك يقولوا لك شنو هو الاسم ديال هاد الشخصية داكوغ دونك نخلي لكم هذا اكزرسيس هذا كوم ان دوفوار هو سهل جدا كما درنا هنايا كما درنا هنا في مريم شديد وطاهر بن جلون باش ما نعاودوش لو طراي بزاف ديال المرات نفس الشيء غادي ديروه هنايا غادي تختاروا اما جلال دبوز ولا اودري ازولاي ولا ساره بلالي داكوغ وحده فيهم غادي تختاروا شخصيه وحده فيهم وغادي ديروا بنفس الطريقه اللي درنا هنايا بواط ا اوتيل دونك بور دوموندي دي زانفورماسيون باش الا بغينا نعرفوا دي زانفورماسيون على شي واحد شنو لي كاستيون اللي كنسول كي اس شكون هو هذا كومون سابيل لو مسيو او بيان لا دام شنو كتسمى ولا شنو مسميه هاد المرأة ولا هاد الراجل كون إيليني فوقاش تزاد ولا فوقاش تزادت بوغيي فو مو دير ممكن تقول لي جو فودغي سافوار جو فودغي افوار دي زانفورماسيون سو بغيت نعرف معلومات على هكا كندوموندي هكا كنطلبوا دي زانفورماسيون المعلومات صافي بوغ دوني دي زانفورماسيون ان باش نعطيو معلومات حنا باش نعطيو معلومات سي تان مثلا نجاوب غنقول جمال دبوز غادي نقول سي ان نيموريست يعني هو واحد الفكاهي او بيان الى ني زاد مثلا في التاريخ الفلاني لو بيان ا جو تانفورم كو اخبرك بي هنايا لي نون اللي غادي نستعملو لي نون بيرسوناليتي شخصيه سيليبريتي اللي هي مشهوره ام رجل فام Médecin, طبيب, scientifique, علمي, artiste, اللي هو فنان, sportif, رياضي, personnalité, شخصية, personnalité, politique, يعني شخصية سياسية, origine, اللي هو الأصل, l'étude, اللي هي الدراسة, la vie professionnelle, اللي هي الحياة العملية وديال الخدمة, les verbes اللي ممكن نستعملو, interviewer, les interviews, questionner, يعني نسول, parler de, partager, expliquer. Les adjectifs, on utilise célèbre, connu, brillant, connu avec E féminin, brillante avec E féminin ou bien brillant masculin. Remarquable, dynamique et populaire. D'accord? وبهذا غادي نكون كملت لا فيديو ديال اليوم اللي كان خاص بالتتمه ديال الدرس ديال لا كومونيكاسيون اي اكت دو لونغاج انفورمي سانفورمي سور لي ماروكان دو موند وبالضبط الصفحة 11 من كتاب المتعلم والمتعلمة ميزا برونتيساج ان فرونسي 5 اني دو لونسينيومون بريمير درت معكم في هذا الفيديو لا روبريك ابخي ليكوت جيكسبلوات اي جو ريانفيستي كنتمنى لكم كل التوفيق والنجاح زيدوا دعموا القناة في الاشتراك والضغط على زر الجرس باش يبقاو يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم كان معكم الاستاذ محمد البخاري والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته